ساݙے اکھیں کھول کے رکھ ݙتیاں نے۔ اتنی تفصیل نال تے اتنی چابک دستی دے نال اساں تقابلی جائزہ ناہی گھدا۔ اے میݙا، اے سرائیکی لوک سانجھ دے یا سرائیکی اسٹوڈنٹ کونسل دے ٻالاں کوں اپریشیٹ کرینا ہاں کہ ہݨ ساکوں ایں عمر دے وچ اے چس آندی پئی ہے کہ جیڑھا کم اساں انہاں دی عمر وچ شروع کیتا ہئی تے ہݨ ٻڈھے تھی کے تے ساکوں لڳدا پیا ہئی کہ ڈھلا تھی ڳیا ہے۔ ہݨ لڳدا ہے کہ اے جیڑھی واڳ ہے یا جیڑھی مہار ہے ساݙے نوجواناں دے یا ساݙیاں مائیاں بیبیاں دے ہتھیں آ ڳئی ہے تاں ساݙا روشن مستقبل ساکوں ݙسدا پئے۔ اساں ایں دود کوں، ایں ݙڈھپ کوں ساݙے ٻال نہ منیسن۔ اساں وت ہی کملے بھولے ہاسے، کتھائیں الاؤنس ݙے ویندے ہاسے کہ یار چلو ایویں ہوسی جیویں آہدے پئن ساݙے پنجابی دانشور بھرا، جنہاں کݙاہݨ کوئی سچی ڳالھ نئیں کیتی تے نہ اڄ کریندے پئن۔ میں ݙو ڳالھیں کریساں۔ جیویں دوستاں نے ڳالھ کیتی، کوئی میں نویں ڳالھ نہ پیا کریندا کہ وسائل جیڑھا موجودہ پنجاب ہے، جیکوں اساں سرائیکی وسیب والے پنجاب سمجھینے ہیں، پاکستان دا پنجاب، اوندے وچ وسائل کوئی نہیں۔ لہذا انہاں وسائل یا انہاں ریونیو یا انہاں پیسہ کنوں کٹھا کرنا ہے؟ انہاں دے جیڑھے کالونیز ہن پئے، انہاں دے آقاواں دے وی، انہاں دی سیاسی لیڈرشپ دے وی۔ او اتھوں ریونیو کلیکٹ کریندے ہن، انہاں دے وسائل کوں ایکسپلائٹ کریندے ہن۔ اور خرچہ کتھاں تھیندا ہے؟ اسلام آباد کوں لا کے لاہور تک، تے سب توں زیادہ لاہور دے وچ، جتھاں صرف لاہور the budget تے ساݙے پورے سرائیکی وسیب the budget وی ادھو ادھ تھی ویندا ہے۔ حیرت دی ڳالھ ہے۔ ایں کیتے سارے نوجوان ساکوں راہ پئے ݙکھیندے ہن اور ایندے تے بڑی خوشی ہے۔ میں پنجاب گورنمنٹ دے، جیویں آہدن کہ ریاست جیڑھی ہے او انویسٹ کریندی ہے، سرمایہ کاری کریندی ہے انہاں شعبیاں دے وچ جتھاں ریاست دے مستقبل دے وچ کوئی ترقی دے امکانات تھیندے ہن۔ پنجاب دے سرائیکی وسیب دے وچ صحت دے وچ انہاں ہتھ چھک گھدا ہے، آؤٹ سورس کر ݙتا ہے۔ تعلیم کوں آؤٹ سورس کر ݙتا ہے۔ پاݨی دے وسائل دے اتے وی ساݙی اکھ کھولی ہے دوستاں نے کہ جیڑھے اریگیشن دی ریپیئر دے یا رینوویشن دے وی جیڑھے پراجیکٹ ہن، او سرائیکی وسیب دیاں نہراں دے اتے اتنا پیسہ خرچ نہیں تھیوݨا، اوندا سوواں حصہ۔ تے اتھاں پاݨی دے چینل کیویں وڳسن تے کیویں تلوں زمیناں تک آسن، کیونکہ ساݙا علاقہ تاں بالکل زرعی ہک خطہ ہے۔ اوں زرعی خطے دا اے عالم ہے کہ ساݙی ریاست پچھلے کوئی 30 سال کول پٹ ڄلی ہے، جݙݨ دے میݙے نقطہ نظر نال تاں پاکستان اڄ وی ڈیفالٹ ہے۔ دوست ایندے نال بے شک اتفاق نہ کرے۔ کمپنیاں ڈیفالٹ تھیوݨ توں بعد، میں کارپوریٹ سیکٹر دا ملازم وی ریہاں، 20 20، 30 30 سال تک وی او کمپنی چلدی رہندی ہے، بغیر منافع دے چلائی رہندے ہن۔ اوندے پچھوں وی مقاصد ہوندے ہن۔ خیر، جیڑھے ویلے پاکستانی ریاست پوری دنیا دے سرمایہ کاراں دے اڳوں للہا للہا کے، جھولیاں اݙ اݙ کے آہدی ہے کہ ساݙے ملک اچ سرمایہ کاری کرو، تے اتھوں کوئی سرمایہ کاری نہیں آندی۔ اوندی وجوہات کول ہݨ اتھاں ٻیٹھے ہوئے تاں سارے دوست آگاہ ہن پئے۔ اوندی جھاہ تے ساݙی ریاست جیڑھے ویلے ہتھ چھک گھدا ہے ساݙے وسیب کول یا سرائیکی وسیب کول، اتھاں میں اے تہاݙے دوستاں دے کیتے نویں ڳالھ کرݨ آلا کہ پنجاب دا جیڑھا بلیک منی ہے یا جیڑھا اتھاں کرپشن دا پیسہ ہے، سول بیوروکریسی دا، آرمی دا، میں ناں چا کے آہدا پیاں پوری ذمہ داری نال، او کیا تھیندا پیا ہے کہ تھل دے وچ جیڑھی پرائیویٹ سرمایہ کاری تھیندی پئی ہے، او ساری پنجاب کن تھیندی پئی ہے۔ جتنے ضلع بکھر تے ضلع لیہ دیاں زمیناں ہن، کارپوریٹ فارمنگ دے ناں تے اتے فوج صاحبہ ہتھیا گھدیاں ہن۔ اڳلا کم فوج صاحبہ دا ݙیکھو، انہاں اے کیتا ہے کہ اتھاں جیڑھا قدرتی جنگل کھڑا ہئی، ہزاراں ایکڑ تے محیط، اوکوں انہاں ریز کر ݙتا ہے۔ او ننگے ککے ٹٻے نکلے پئن اتنی گرمی دے وچ۔ اور انہاں دا اڳلا پروگرام ہے کارپوریٹ فارمنگ کرݨ دا نہیں دوستو، انہاں دا پروگرام اے ہے، انہاں ہک سکیم بݨائی ہے جیندے نتیجے دے وچ 1000 منیمم ایکڑ او لیز آؤٹ کریندے پئن 20، 20 سالاں کیتے۔ او گھنݨ آلے میدان وچ ہی آ ڳئن۔ اور کون ہن او پرائیویٹ سرمایہ کاری؟ ساݙے سرائیکی وسیب دا جاگیردار وی او نہیں گھن سڳدا، پیسے آلا بندہ ہی او نہیں گھن سڳدا۔ میں اڳلے ݙینہہ واٹس ایپ تے ݙیکھاں پیا تے ہک ٻہوں خوبصورت ہک اشتہار لڳا پیا ہووے کہ ہک جوان ہے جئیں ساری زندگی یو ایس اے دے وچ اتنی مݙی کمتی ہے تے او اپݨے وطن وچ ول آیا ہے، محبت اوندی وطن دی اتنی جاڳی ہے کہ اوں آ کے اتھاں کاشتکاری شروع کر ݙتی ہے۔ میݙی تحیر ودھا ہے، میں اوکوں مزید اڳاں ݙٹھا جیکوں میں شاید چھوڑ ݙیواں ہا۔ آپ ہوݨی سیالکوٹ دے سرمایہ کار ہن، اے پرائیویٹ سرمایہ کاری دی عرض پیا کرینداں۔ انہاں بکھر دے وچ کارلو آلی رکھ دے وچ جیڑھے کارپوریٹ فارمنگ دے ناں تے لیز آؤٹ تھی چکی ہے فوجیاں کوں، انہاں 8000 ایکڑ ہک نوجوان جیڑھا بڑا سوٹڈ بوٹڈ ٹائی لائی ہوئی، اوندے چلدے پئے ہن اتھاں بلڈوزر، اور بلڈوزر وی سبسڈائز کاسٹ تے۔ تھل دے وچ ٹی ڈی اے سکیم جیڑھے ویلے آئی ہئی، اوندے وچ بلڈوزر صرف ساݙے تھل دے وچ آیا ہئی کہ تھل دیاں زمیناں کوں سدھا کرݨا ہئی، سبسڈائز ریٹ تے او بلڈوزر چلیندے پئے۔ او وی ساݙے اضلاع دے فنڈز ہن، بلڈوزر انہاں دے پیسیاں دے نال چلدا پیا، تہاݙے ساݙے فنڈز دے نال۔ اور زمین جیڑھے ویلے ڈیولپ تھیسی، اے پرائیویٹ سرمایہ کاری جیڑھا ساݙا ملک ٻاہر کولوں سرمایہ کاراں کوں نہیں گھن کے آ سڳا، پنجاب سرکار اے کارنامہ سر انجام ݙے ݙتا ہے کہ سرائیکی علاقے دی زمین اچ میں تہاکوں پرائیویٹ سرمایہ کاری کر کے ݙکھائنا ہاں۔ اور ݙوجھی مثال تہاکوں میں ݙینا ہاں۔ ہک ساݙی تحصیل چوبارے دے وچ ہک بندہ ہے، مرحوم تھی ڳیا ہے، 2 مہینے تھئے۔ بندہ لاہور دا ہے، اوندا ناں میکوں نہیں آندا، تے او ساݙی تحصیل چوبارے دے وچ لاہوری بادشاہ مشہور ہے، لاہوری بادشاہ۔ اوں پچھلے 2022 کوں لا کے 2025 تک 800 مربع زمین گھدی وے۔ آکھو ہاں کہیں ملتان دے گیلانی کوں، کہیں قریشی کوں، کہیں وینس کوں، کہیں گرماݨی کوں، کہیں ٻئے بندے کوں آ کے 800 مربع خرید ݙکھاوے۔ اور او نارووال بار دا ہک ناکام وکیل ہے، ساݙے کول تھل اچ لاہوری بادشاہ۔ ایں امر کوں ضرور ملاحظہ فرماؤ کہ ساݙے وسائل دے اتے چھڑا سرکار نہیں آندی پئی، سرکار فیسیلیٹیٹنگ ہک او مرکز وی کھول ݙتا ہے کہ آؤ اساں تہاکوں تمام جھیڑے جھٹیاں کن پاک زمیناں گھن کے ݙینے ہیں چولستان اچ، دامان اچ اور تھل دے وچ۔ اے ہک میں تمام دوستاں دے کیتے، اے جیڑھی سرمایہ کاری ساݙی سرکار ولوں انویسٹمنٹ رک ڳئی ہے، فکر نہ کرو۔ او لاہور دے وچ جیڑھے سرمایہ کار ٻیٹھے ہن، او تہاݙیاں زمیناں تے تہاݙے فارم لینڈ کوں تہاݙی فوج تے تہاݙی پنجاب دی تمام دی تمام بیوروکریسی اور انہاں دی معاون سیاست اور ساݙی اے محترمہ مریم نواز شریف فیسیلیٹیٹنگ سینٹر کھول ݙتا ہے۔ ݙوجھا میں آخر تے تہاݙے نال اپݨا ایمان شیئر کرینا ہاں، اپݨا جو لکھ پڑھ کے میݙا ایمان بݨیا ہا، او اے ہے کہ میں جیویں بخاری صاحب آکھے 1818 کوں لا کے تے ہݨ تک کوئی چنڳائی دی سبیل پنجاب دے پاسوں نہیں آئی۔ جیڑھا وی حکمران آئے، او بھانویں انگریز کالونیل لارڈ آیا ہے، بھانویں رنجیت سنگھ آیا ہے، یا اوں کن بعد پنجاب بیسڈ پارٹیشن توں بعد جیڑھی پالیٹکس پنجابی سیاستدان دے کول ہے، تہاݙا ساݙا بھلے دی امید رکھݨ ٻہوں ہک ایویں دور دی ڳالھ ہے۔ او بھانویں نون لیگ ہووے ہے، معذرت نال میں سارے دوستاں کول، میں سیاسی کارکن ہاں، میں سیاسی کارکن دی حیثیت وچ بڑی ذمہ داری نال اے ڳالھ پیا کرینداں۔ او بھانویں نون لیگ دی شکل ہے، پنجاب اے سیاست دی جیڑھی بیس ہے، جیڑھی وی سیاسی پارٹی دی پنجاب کنے، لاہور کنے، او نون لیگ ہووے، کاف لیگ ہووے، کوئی مذہبی جماعت ہووے، بھانویں کوئی صوفی ہووے، بھانویں کوئی پیر ہووے، جان وی ہووے، بھانویں ہووے تحریک انصاف وی ہووے، جیندی بیس لاہور تے پنجاب کنے، اوندے کن سرائیکی وسیب خیر دی توقع رکھݨ چھوڑ ݙیوے۔